ربي غواه ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਮੁਤਾਬਕ ਇਹ ਪਾਇਨਾਬ ਦਾ ਸਟਾਈਲ ਨਹੀਂ ਨਾ ਕਸੀਦਾ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ ਇਹ ਕਸੀਦਾ ਵੀ ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਹੈ ਲਿਖਿਆ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਦਾ ਹੈ ਕੰਪੋਜੀਸ਼ਨ ਸਾਡੀ ਨਾਲ ਦੀ ਔਰ ਅਸੀਂ ਆਪਣੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਸਟਾਈਲ 'ਚ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਰਹੇ ਕਿ ਇਹਨੂੰ ਪੇਸ਼ ਕਰੀਏ ਇਹ ਬਾਬਾ ਜੀ ਦੀ ਦੁਆਵਾਂ ਦੇ ਸਦਕੇ ਹੋ ਰੱਬ ਦੀ ਹਵਾਏ ਜਿੰਨਾ ਚਿਰ ਦਾਏ
دل میں ہو بغض علی دل میں دل میں ہو بغض علی اور سر پہ جنت کا جنوں دل میں ہو بغض علی اور سر پہ جنت کا جنوں ترجمة
جيكر آپ بھی ہووی رج پیڑے جيكر آپ بھی ہووی رج پیڑے اگو پیر بھی پڑے آنتار ہووے جيكر آپ بھی ہووی رج پیڑے اگو پیر پڑے آنتار ہووے پیر بھی پڑیا نکار ہووے پھر سمجھ لو سنے مرید مرشد بیڑا غرق نہ کیوں وچکار ہووے اللہ کو مدد عطا فر لئیے جے دا خضر بھی تابے آدار ہووے ابھی او ملا ہے عظمت پھر سمجھ لو سنے مرید مرشد بیڑا غرق نہ کیوں وچکار ہوئے اللہ یو زمانا دا پر لئیے جیڑا خضر دی تابے جا کر گھومتے ہو
جنہاں نہیں منیا کیوں کہ علی سردار ہے علی نو سردار کرنے واسطے رب نے کی کیتا ہے کیونکہ شاہ جی جنہاں نہیں منیا انہاں مننا ہی نہیں کیوں گرو منیا باج نے گر ملدا گرو منیا باج نے گر ملدا جنہ رب منیا اونا گر منیا گر منیا باج نے رب ملدا جنہ گر منیا اونا رب منیا گرمنیا باج نہیں رب ملدا او جنہ رب منیا اونا گرمنیا تے جنہ کیا خالی او رے خالی جنہ کیا خالی تے او رے خالی اوہ پور ہو گئے جنہ پور منیا انج حق ہے انج حق ہے مولا حیدر نو مننے گا جویں راز حسین نو حر منیا علی سردار حیدر علی سردار کہ رب نے کیا ہے کہ اے میرے محبوب کیونکہ بابا جی شاہ جی محبوب دے واسطے محبوب نو پوچھنا نہیں پیندا عاشق نو کہ میں تیرے واسطے یہ کام کراں یا نہ کراں محبوب تے بے پرواہ ہے جے او بے پرواہ نہ ہووے تے عشق دا مزہ ہی نہیں اس لئی کیوں کہ عاشق محبوب دا منن دا حقدار ہے محبوب عاشق دی منن دا حقدار ہے کیونکہ عشق دا مقام ہی الٹ ہے تے جے او رب ہے او کہندا ہے میرا محبوب ہے تے محبوب دے واسطے پوچھنا نہیں پیندا تے نہ محبوب نو حکم ہی دینا پیندا ہے محبوب نو صرف عرض کرنی پیندی ہے لیکن رب نے علی دے واسطے آ کے
اپنے محبوب نو بھی بھول گئے جتھے ولایت علی دا اقرار آیا ہے اوتھے محبوب نو بھی بھول گئے کیا آکھیا کی ہے کہ اے میرے محبوب جے تو اج اپنے جانشین دا مقرر اعلان نہ کیتا تے میں سمجھاں گا تو نبوت دا کوئی کام ہی نہیں کیتا علی سردار کی بھی بنے آئے اونٹوں کے پلانوں کا بنایا گیا ممبر اونٹوں کے پلانوں کا بنایا گیا ممبر اور اس پہ کھڑے ہو کے یہ کہنے لگے سرور علی سردار خوشیاں چ مارے اج نارے تے کئی اب بخار ہو گیا حضرت سے دل کے ارمان آنسو میرے بہنے علی سردار علی سردار قدرے قرار علی سردار کئی رل نسکے علی دے نال خوبہ میں تک لک رشتے داریاں کرنے مولا بہادا علی مولا علی نبی چ کدی تو علی نبی تو کدی تو وکھ نہ جان جیڑی اکھ تو ہاں وچ فرق جانے اس اکھ نو کدی تو اکھ نہ جان